السلام علیکم ناظرین، تاریخ نا سفر جاری ہے۔ تے اج اساں موجود ہیں جی موضع مجوٹھا، یونین کونسل پیول، تحصیل کنگرو خان، ضلع راولپنڈی۔ مجوٹھے نی تاریخ نے حوالے نال گل اے جی کہ زیادہ گہرائی چ کوئی اساں کی اتنی تو کوئی نہیں ملے، لیکن اتنا ہے کہ 1680 نے لگ بھگ یا 1700 چ طاعون نی بیماری پھیلی سی اور اے گراں اس تو پہلے نا اتھے موجود سی۔ اور اس نے آثار جڑے طاعون نے، ساڑا جڑا اے گراں موجودہ، جسی اساں موڑا بنا آخنے آں، اے پہلے ساڑے 1 کلومیٹر اتھے پار دور ہونا سی، جتھے اجے وی آثار موجود نے، چھوٹی چھوٹیاں پھیکراں، ٹکڑے ملنے نے، مسجد نے آثار ملنے، قبرستان ہے۔ اتھوں ہی دسیا، یعنی اے 1700 چ وی اے گراں موجود سی۔ پھر اگے اس نے ڈھوکاں بنیاں نا، کوئی مردیں ڈھوک ہے جی، بنا موڑا ہے جی، درمیانہ موڑا ہے، اپرا موڑا، میانے ڈھوک، اور اس موضع وچ کورک ہے، ڈھوک حاجیاں شامل ہے۔ تے اے تے جیڑا اس نا ناں نے وجہ تسمیہ، او ہی پتہ لگنا کہ راجپوتاں نے اتھے زیادہ اکثریت بھٹی راجپوت قوم سی۔ شاید انہاں نے بڑے چ کسے چ کسے نے ناں پر اے ناں ٹکیا، لیکن ایک اور اساں مزاحیہ وی ہے اور زیادہ تر جوڑ نہیں ہویا بھائی، ہر گھر وچ اس ویلے منجھ ہونی سی۔ تے لوگ لسیاں پینے، دودھ پینے سے، تے شاید اس حوالے نال وی کوئی اس نا ناں کسے رکھیا ہوا ہے۔